بلند تر صلوات پڑھو پاک خاندان۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ کلو صاحب ساݙے نال وعدہ کریسی، اڳلا سال محرم بشرط زندگی ساکوں سݨویسی اتھائیں۔ انشاءاللہ، مولا کرم محرم ہے، ساݙے نال وعدہ کریسی، ودھ توں ودھ کے نیاز میں ݙیساں۔ بسم اللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ مالک کرم نوازی فرمیسن۔ جی ہاں۔ ضرور انشاءاللہ۔ تساں ساݙے نال وعدہ کریسو۔ انشاءاللہ، مالک کرم۔ اے نیاز قبول۔ مالک منظور و مقبول فرمائے۔ ٹھیک ہے۔ بسم اللہ، مالک تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ انشاءاللہ۔ محرم ہے، وعدہ کریندے پن تہاݙے نال۔ انشاءاللہ مالک کرم نوازی کریسی اور مالک اے وعدہ نبھاوݨ دی توفیق عطا فرمیسی۔ صلوات باجماعت سارے رل کے پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت، یزیدیت، محمد و آل محمد دے دشمناں تے لعنت۔ بار دیگر بلند تر صلوات پڑھو پاک خاندان تے۔ ماشاءاللہ کافی تعداد ہے، صبح صبح دا وقت ہے، ٹھڈا ویلے، صلوات سوہݨی پڑھو سارے رل کے۔ مالک الملک اللہ بحق 14 معصومین علیہم السلام تہاݙا صف عزا تے ٹر آیا منظور و مقبول فرماوے۔ بانیانِ صف عزا دی عظیم کوشش و کاوش صحیح جمیلہ، ذکر دے پاک وارث اپݨے پاک دربار اچ منظور و مقبول فرماوے۔ منتظمین عشرۂ محرم الحرام، معاونین عشرۂ محرم الحرام، بانیان عشرۂ محرم الحرام، تمام دی اے عظیم کوشش و کاوش مالکاں دے دربار اچ منظور و مقبول فرمائے۔ جتنے قدم ٹر کے عزا دی پھوڑی تے اے نیت دل دے وچ گھن کے ٹر آئے ہو کہ حسین دی ݙکھے پاسے آلی ماں کوں اوندے اللہ راسی پتر کیتے پرچا آؤں، مالک قدم قدم دے اتے اجر جزیل عطا فرماوے، اجر کثیر عطا فرماوے، اجر عظیم عطا فرماوین۔ مالک الملک اللہ بحق 14 معصومین علیہم السلام منتقم حقیقی دے ظہور تعجیل فرمائے۔ تمام تر دعاواں دی قبولیت دی خاطر بلند تر صلوات پڑھو۔ انتہائی مؤدبانہ التماس، درخواست، اپیل، ریکویسٹ کرینا، بحیثیت خادم فرش عزا، بھئی اے مہربانی کر کے اے جڑا گیپ وچوں بݨا باندے وے نا، ایں کوں مہربانی کر کے ختم کرو چا۔ اے کیمرے دے اڳوں وی جڑے بندے بیٹھے ہوندن، خدا نخواستہ انہاں دا کوئی ایسا نہیں ہوندا۔ کیمرے دے اڳوں ٻاہوݨ نال کجھ نہیں تھیندا۔ کیمرے the focus اتھاں ممبر دے اتے کھڑے تھیا، تہاݙے تے کوئی نہیں۔ جی بھائی۔ جی۔ کیڑھی ہے؟ سید۔ اچھا، ٹھیک۔ مالک الملک اللہ، صدقہ شہزادہ امیر قاسم دی امارت دا، شہزادہ علی اکبر علیہ الصلوۃ والسلام ہم شکل پیغمبر دا، 14 معصومین علیہم السلام دا، پنج تن پاک علیہم السلام دا، 12 ائمہ کرام علیہم السلام دا، باب الحوائج کردگار وفا حضرت ابو الفضل العباس علمدار علیہ الصلوۃ والسلام دا، اور خصوصاً بحق شہزادی معصومہ بنت الحسین سلام اللہ علیہا، اے دعائیں جڑیاں میݙے ذمے لڳیاں۔ چاچا منظور حسین گرمانی، میرے خیال وچ ضمیر حسین سہو یا منیر حسین سہو لکھا ہوئے، مظہر بلوچ صاحب، ذیشان پنوار، کاشف رضا جوتا، غلام عباس گادر، عمران حسین اور مختیار حسین دی زوجہ، اس پاک ذکر دا صدقہ مالک شفائے کلی کاملہ عاجلہ نصیب فرماوے۔ وارث حسین بھٹی، عمران حسین گازر، منظر عباس جوتا اور جتنے باقی احباب سکدن واسطے اولاد دے، شہزادہ علی اصغر علیہ الصلوٰۃ والسلام دی پاک اماں دی خالی جھولی دا واسطہ، مالک اولاد نرینہ عطا فرماون۔ علی اکبر دے ماتمی عطا فرماون۔ صلوات سارے باجماعت ایویں پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے۔ ہک دفعہ ولا وی صلوات باجماعت سارے رل کے سوہݨی صلوات پڑھو۔ قبلہ اجازت، عشق دی نماز، مالکاں دی نوکری۔ اڄ دا میݙا موضوع ہے امیر پر ݙاݙے دا، امیر پر پوترا۔ امیر ݙاݙے دا، امیر پوترا، امیر بابے دا، امیر ٻچڑا۔ یعنی امام حسن مجتبیٰ علیہ الصلوٰۃ والسلام دا پاک ٻچڑا امیر قاسم علیہ السلام۔ اجازت ہے جناب؟ میݙا دل پیا چاہندے اس توں پہلے کہ میں سوغات غم، ݙکھاں دے ݙو ویݨ کراں، میݙا دل پیا چاہندے تاریخ دا ہک ورق تہاݙے سامݨے پیش کراں۔ صبح صبح دا وقت ہے، روس دی ہک ریاست جیڑھی بعد دے وچ روس توں علیحدہ تھئی ہے، چاچا خصوصی دعا فرماوݨی۔ تاریخ دا ورق پڑھدا پیاں۔ روس دی ہک ریاست جیڑھی بعد وچ روس توں علیحدہ تھئی ہے، آزاد تھئی ہے، آذربائیجان۔ ایندا ہک بادشاہ گزرے جیندا نام تاریخ نے لکھے فضل ابن عامر۔ تساں سر جو ہلیندے آسو نا، جیڑھی علمی ڳالھ ہوندی ہے نا، اوندے تے اکثر ہلدا وی سر رہندے۔ ٹھیک ہے نا؟ میݙے کیتے ایہو کافی ہے۔ میں انتہائی ممنون و متشکر۔ یا فضل ابن چاچا، فضل ابن عامر۔ بادشاہ نام کیا چاچا؟ فضل ابن عامر۔ ایندا ہکو پتر ہے۔ شکار دا شوقین ہے۔ شکار کھیݙدی کھیݙدی جا تے ایں سرپٹ گھوڑا جو دوڑائے نا، ہک درخت دے نال ونڄ کے ایندا گھوڑا ٹکرایا۔ موقع دے اتے اوندی وفات تھی ڳئی۔ موقع تے فوت ہو ڳیا، اوندی موت ہو ڳئی۔ ہݨ سارے صاحب اولاد ٻیٹھے ہو سامݨے، تساں ڄاݨدے ہو جیندا پتر ہی ہکو ہووے، وت بادشاہ ہووے، ہکو پتر ہووے، اوہی مر ونڄے، کتنا اداس تھیا ہوسی چاچا، کتنا پریشان تھیا ہوسی۔ روندا ہی ٻیٹھے، کہیں ویلے سر جھکیندے، کہیں ویلے اسمان دے پاسے ݙیکھ کے ٹھڈا ساہ بھر کے آہدے، میرا اللہ، کیا اس کائنات دے وچ کوئی ایسا مسیحا نہیں جیڑھا میرا پتر زندہ کر ݙیوے؟ جیڑھا حاضر ٻیٹھے ڳالھ اوندے نال، کوئی ایسا مسیحا نہیں جیڑھا میرا پتر زندہ کر ݙیوے؟ ایندا ہک وزیر ابن سلامہ جیندا نام تاریخ نے لکھا ہے، اے قریب آیا، ݙیکھ کے آہدے، بادشاہ سلامت، بے شک صدمہ تہاݙا ٻہوں وݙا ہے۔ ہکو پتر ہئی، موقع دے اتے اوندی وفات تھی ڳئی ہے، لیکن پریشان تھیوݨ دی ضرورت کوئی نہیں۔ سر چا کے ہک دفعہ چاچا ݙیکھسو میرے پاسے، ضرور دعا نکلسی، پریشان تھیوݨ دی ضرورت کوئی نہیں۔ میں ابن سلامہ تہاݙے نال وعدہ پیا کرینداں جو اس خالق کائنات نے کوئی دور وی حجت خدا توں خالی نہیں رکھیا۔ یا سبحان اللہ، کیا کہنے، اے ہݨ ٻولے ہو سوہݨے۔ اس خالق، نتیجے دے اتے لطف آسی، اس خالق کائنات نے کوئی دور وی حجت خدا توں خالی نہیں رکھیا۔ اے کیا دے کوئی مسیحا ہے تیݙے ذہن اچ تے ݙٹھا ہے جیڑھا مردہ زندہ کریندا ہے؟ آہدے بے شک میں ݙٹھے۔ ہݨ میں تہاݙا وزیر ہاں، تہاݙے دور حکومت توں پہلے ایں ریاست دی طرفوں میں کوفے دے وچ سفیر ہامی۔ آہدے میں ہک ایسا مسیحا ݙٹھا ہے جئیں مردہ زندہ کر ݙتے۔ آہدے اوں مسیحا دا ناں کیا ہے؟ آہدے ابی طالب۔ ہائے ہائے۔ یا علی۔ مشکل کشا علی۔ مسیحا دا ناں کیا ہے؟ علی ابن ابی طالب۔ اچھا، ہݨ جیندی آس مکی ٻیٹھی ہووے نا چاچا، اوندی ہک نا امید دی کرن جاڳی۔ ݙیکھ کے آہدا، ابن سلامہ، ونڄ علی کوں ٻلا، میݙا پتر زندہ کر ݙیوے۔ اے ݙیکھ کے آہدے، بادشاہ سلامت، میں خود ݙٹھا، جݙاں میں کوفے سفیر ہامی نا، ہک قافلہ آیا ہئی، ہک جنازہ چائی ودے ہن۔ آہدے ہن، مولا، ایندے قاتل دا پتہ نہیں پیا لڳدا، ایکوں خود زندہ کر، اے خود ݙساوے جو ایندا قاتل کون ہے۔ سر چا کے ݙیکھے میݙے پاسے۔ امام نے قدم دی ٹھوکر ماری، او جیڑھا مردہ ہا، او زندہ تھی ڳیا۔ اوندے زندہ تھیوݨ دی دیر ہئی، علی بادشاہ نے آکھا، سلمان، جلدی کر، مصلی عبادت وچھا ݙے۔ جیڑھا حاضر ٻیٹھے، ڳالھ اوندے نال ہے، مصلی عبادت وچھا نے مصلی عبادت وچھایا۔ علی بادشاہ نے دو رکعت نماز پڑھی۔ دو رکعت نماز پڑھݨ دے بعد سلمان دی آواز آندی ہے، مولا، مردہ تاں اوہو ہئی جیڑھا تساں زندہ کر چھوڑے، نماز پڑھݨ دی فوراً تہاکوں کیڑھی ضرورت پیش آ ڳئی ہے؟ علی بادشاہ مسکرا کے پئے فرمیندن، سلمان، اس دی وحدانیت کوں بچاوݨ دا اس توں علاوہ میں علی دے کولوں ٻیا رستہ ہی کوئی کونا ہئی۔ میں سجدہ کر کے ݙس ݙتا ہے جو اصل معبود حق او ہے جیکوں علی وی سجدہ کریندا ہے۔ کیا کہنے؟ نعرہ تاں سوہݨا، باجماعت رل کے ہک سݨاؤ چا، پتہ تاں لڳے۔ کٹھے رل کے۔ یار، جو معبود او ہے جیکوں علی وی جھکدے، جیکوں علی سجدے کریندے۔ اے آہدے علی کوں بلا۔ بھیا تھوڑا جیہاں ایکوں ٹھیک کر، ایندا کم خراب تھیندا ویندے۔ پہلے بالکل ٹھیک چلدا پیا ہئی۔ علی کوں بلا، میݙے پتر کوں زندہ کر ݙیوے۔ اے ݙیکھ کے آہدے مجبوری اے ہے۔ 19 ماہ رمضان کوں علی بادشاہ کوں ضربت لڳی۔ 21 ماہ رمضان کوں علی بادشاہ دی شہادت تھی ڳئی۔ ہݨ جیندی امید چاچا ودھی ٻیٹھی ہووے بھائی جان، او وت مایوس تھیوݨ پئے ڳیا، اوندا چہرہ اتر ڳیا۔ آہدے امید ݙیوا کے وت مایوس کر چھوڑئی۔ ہک دفعہ ولا سر چا کے ݙیکھے میݙے پاسے، امید ݙیوا کے وت مایوس کر چھوڑئی۔ اے ݙیکھ کے آہدے، نہیں، مایوس تھیوݨ دی ضرورت کوئی نہیں۔ میں عرض اپݨی صحیح طریقے نال شاید تہاݙے تک پہنچا نہ سنڳا۔ میں پہلے وی عرض کیتے، خالق کائنات نے کوئی دور وی حجت خدا توں خالی نہیں رکھیا۔ یا حجت خدا توں خالی نہیں رکھیا۔ اے آہدے آکھݨا کیا چاہنے؟ اے آہدے علی بادشاہ فرما ڳئے، جیڑھا جیڑھا کم میں علی کر سڳداں، اوہو اوہو کم میݙا وارث دستار حسن مجتبیٰ ہی کر سڳدا ہے۔ ہائے ہائے۔ تاریخی پس منظر پڑھدا کھڑاں۔ اوہو اوہو کم میݙا وارث دستار حسن مجتبیٰ ہی کر سڳدے۔ اے آہدے حسن کوں جلدی کر بلا۔ اے آہدے تساں کیا سمجھے؟ منٹاں دا سفر ہے، گھنٹیاں دا سفر ہے، ݙینہاں دا سفر ہے، ہفتیاں دا سفر ہے، بہت بڑا سفر ہے۔ اے آہدے زاد راہ ݙینا، تیز رفتار سواریاں ݙینا۔ نیاز حسین ہک دفعہ ݙیکھائے میݙے پاسے۔ اے ݙیکھ کے آہدے تیز رفتار جتنیاں سواریاں ہوون، جتنا زاد راہ ݙے، سفر ٻہوں سارا ہے۔ ایندی اکھ اچ اکھ پا کے سلطنت دا بادشاہ پیا آہدے، کیجھیاں ڳالھیں ٻیٹھا کریندیں؟ ہݨے تاں آہدا پیا ہاویں او مردہ زندہ کر سڳدے، جیڑھا مردہ زندہ کر سڳدا ہے، او چشم زدن اچ آذربائیجان نہیں آ سڳدا؟ یا علی۔ الحمدللہ، کل والا کم شروع تھی ڳئے۔ اے بالکل اپݨی جا دے اتے ٹھیک کونی۔ اے ہݨ وی ماشاءاللہ ٹردا پھردا کھڑے۔ بہرحال، ٹھیک ہو ڳیا جناب۔ جیڑھا بندہ، جیڑھی ہستی، جیڑھا مسیحا مردہ زندہ کر سڳدا ہے، او ہک پل دے وچ او آذربائیجان نہیں آ سڳدا؟ چاچا، بندہ بعض اوقات مشورہ ݙے ٻہندا ہے، تے بعد دے وچ پریشانی تھیندی ہے۔ اپݨے آپ کوں ݙیکھ کے آہدے، اچھا، مشورہ تاں ݙے ٻیٹھاں۔ بادشاہ دی آواز آندی، ہک ݙینہہ دا وقت ہیوی۔ ہک ݙینہہ دا، خواجہ صاحب، ہک ݙینہہ دا وقت ہیوی۔ 24 گھنٹے دا وقت ہیوی۔ 24 گھنٹے دے اندر حسن مجتبیٰ کوں اتھائیں بلا، میݙا پتر زندہ کرا، ورنہ کلھا توں نہیں، پورا تیݙا خاندان تہہ تیغ کرا چھوڑیساں، مرا چھوڑیساں۔ اپݨے آپ کوں ݙیکھ کے آہدے، چنڳا مشورہ ݙے۔ ہݨ تاں کلھا اپݨا خطرہ ہی نہیں، پورا خاندان ویندے، پریشان حال۔ چاچا ٹردا آندے، روندا آندے۔ ٻاہر ہک میدان دے وچ آ کے ٻہہ ڳیا۔ ٻہہ کے زمین تے لکیریں مریندا ٻیٹھے، رو رو کے اسمان دے پاسے ݙیکھ کے ٻیٹھا تے میݙا اللہ، میکوں ہی بچا۔ میکوں تہاݙی چپ دی قسم ہے، میکوں ہی بچا، میݙے اہل خانہ کوں بچا، میݙا سارا خاندان بچا۔ شیعہ دے ݙوجھے امام کوں بھیج، ایندا پتر زندہ کرے تے میں وی بچ ونڄاں، میݙا خاندان ہی بچ ونڄے۔ اڄاں اے ڳالھ ایندی پوری نہیں تھئی، ایندے سڄے مونڈھے دے اتے ہک ہتھ آیا ہے۔ ہتھ آوݨ دی دیر تھئی، آہدے عبد خدا ٹر ونڄ، میں وݙا پریشان ٻیٹھاں۔ عبد خدا توں ٹر ونڄ، میں وݙا پریشان ٻیٹھاں۔ آواز آندی ہے، سݙیندا کیکوں ٻیٹھا ہاویں؟ آہدے شیعہ دے ݙوجھے امام حسن مجتبیٰ کوں سݙیندا ٻیٹھا ہامی۔ پچھوں مسکرا کے امیر قاسم دا بابا آہدے، دعا مستجاب ہئی، پچھاں ݙیکھ میں حسن آیا کھڑوتا ہاں۔ یا کیا کہنا۔ میں لجپال ابن لجپال ابن لجپال آیا کھڑاں۔ ذرا پچھاں ݙیکھ تاں سہی۔ ہݨ جیڑھا اتنا پریشان ٻیٹھا ہئی چاچا، او تاں جلدی جلدی قدماں تے جان پیا۔ مولا، وݙے کریم ہیوے۔ مولا میکوں بچائے وے۔ مولا میݙا خاندان بچائے وے۔ مولا مہربانی کرو نا، جلدی جلدی ایندا پتر زندہ کر ݙیو۔ ݙکھائے میݙے پاسے نیاز حسین۔ جلدی جلدی ایندا پتر۔ صلوات سارے رل کے پڑھو چا محمد و آل محمد۔ آؤ میݙا بھرا۔ مالک عزت بخت اقبال اچ مزید ترقیاں عطا فرما۔ ایندا پتر، ڳالھ بھل تاں نہیں ڳئی؟ آکھو تے سئیں چھوڑاں چا یا نتیجہ ݙیواں چا؟ اچھا، ایندا پتر زندہ کر ݙیو۔ مسکرایا امیر ابن امیر۔ ایندے پاسے ݙیکھ کے آہدے، میکوں ہک ڳالھ دا جواب ݙے۔ بار بار آہدے، جلدی ڄلو تے جلدی ڄلو تے بادشاہ دا پتر ونڄ۔ تیکوں پتہ ہے، او ہک چھوٹی جہیں سلطنت دا بادشاہ ہے، اساں کائنات دے وارث ہیں۔ یا بھائی جان، خصوصی دعا فرماوݨی۔ او نکی جہیں سلطنت دا مالک، اساں مالک عدن، اساں کل دے بانی، اساں کائنات دے وارث و مالک۔ وت مسکرا کے فرمیندن، میکوں ہک ڳالھ دا جواب ݙے ہاں، اے اڄ تک کݙہیں تیں ݙٹھا ہووے یا کتھائیں سݨا ہووے جو کݙہیں کوئی کھوہ ٹر کے تے تسے دو ڳیا ہووے؟ ہݨ جیڑھا اے جیں ویلے تھکا ٻیٹھے اوندا میں ضامن نہیں۔ کݙہیں کوئی کھوہ خود ٹر کے تسے دو ڳیا ہووے، اوکوں آکھ ساری رعایا سݙوا۔ پتہ لڳے او پتر کوں چا کے کیویں گھن آندے تے علی دا ٻچڑا مردہ زندہ کیویں کریندے۔ مولا مشکل کشا علی، کیا کہنے۔ سبحان اللہ، ساری رعایا چاچا آ ڳئی۔ میں سارا مضمون کٹ چھوڑے، اتوں بس ݙو ویݨ کرن۔ ساری رعایا کٹھی تھئی۔ رعایا دا کٹھے تھیوݨ دی دیر ہئی۔ امام نے پیر دی ٹھوکر ماری، مردہ زندہ ہویا۔ ہݨ جاڳ کے ہک دفعہ ݙیکھے نیاز حسین میݙے پاسے، مردہ زندہ ہویا۔ ہݨ ایندا پتر زندہ تھئے نا، فرط جذبات ہے نا، آخر پیو ہئی، ایݙی وݙی امید لڳی، وت پتر زندہ وی تھی ڳیا۔ اے ݙو قدم پتر دے پاسے ودھدے، پتر چار قدم پچھاں تے ہٹ ویندے۔ جیڑھا حاضر ٻیٹھے ڳالھ اوندے نال، اے ݙو قدم اڳاں ودھدے، پتر چار قدم پچھاں تے ہٹ ویندے۔ اے ݙیکھ کے آہدے میکوں ہاں نال نہیں لیندا، اے ݙیکھ کے آہدے اوں ویلے تک ہاں نال نہ لیساں جݙاں تک اس اللہ دی وحدانیت، ایندے نانے محمد دی نبوت، ایندے بابے علی دی ولایت دی گواہی نہ ݙیسے۔ یا علی مشکل کشا علی۔ بہرحال، میں ہݨ نتیجے تے آواں۔ واللہ بخدا عالمین دے درمیان کھڑاں، میں کھڑا اتھاں اوکھاں، لیکن پورا کریندا کھڑاں، مولا خیر کریسی۔ چلو میں نتیجہ ݙیوݨ دی کوشش کرینا۔ ٹھیک ہے جی، مردہ زندہ ہو ڳیا، مردہ زندہ ہو ڳیا۔ اے بادشاہ حیران ہویا بھائی جان، اے ݙیکھ کے آہدے جݙاں توں فوت ہویا ہاویں، جݙاں تیݙی وفات تھئی، توں تاں نصرانی ہاویں۔ حاضر ٻیٹھے ہو؟ توں تاں نصرانی ہاویں۔ تیکوں تاں پتہ ہی کوئی نہیں جو ایندا نانا نبی ہے، ایندا بابا علی ہے۔ اللہ دے ناں تے ݙساں، تیکوں کئیں ݙسائے جو ایندا بابا علی، ایندا نانا نبی؟ آہدے اس علی العظیم اللہ دی قسم، جیندے دست قدرت دے وچ میݙی جان ہے، جݙاں ملک الموت میݙی روح کوں چوتھے آسمان تے گھن ڳئے نا، شیعہ دا ایہو ݙوجھا امام اتھائیں موجود ہئی، ݙیکھ کے آہدے موت امر ہے، اساں اولی الامر ہیں۔ موت امر ہے، اساں اولی، اڳلے جملے تے توجہ، موت امر ہے، اساں اولی الامر ہیں۔ ساݙی 14 دی مرضی، اساں قادر ہیں، کہیں دی زندگی ودھا ݙیوں ساݙی مرضی، کہیں دی گھٹا ݙیوں ساݙی مرضی۔ یا علی مشکل کشا علی۔ ہائے ہائے۔ کہیں دی زندگی ودھا ݙیوں ساݙی مرضی۔ امام نے ٹرݨ دا ارادہ کیتا۔ پتر تیرا زندہ ہو ڳیا، ہݨ راضی؟ ہݨ میں وطن تیار ہاں۔ اے سامݨے والا آیا۔ اے آکھے، مولا، مولا تساں کائنات دے وارث ہو۔ مولا، تساں کائنات دے وارث ہو۔ اچھا، میں ٹائم کوئی ݙیہدا کھڑاں تے میں مجلس ہی پوری پڑھساں۔ ٹھیک ہے؟ تساں کائنات دے وارث ہو، میݙی اوقات نہیں میں تہاݙے شایان شان تہاکوں کوئی تحفہ پیش کراں۔ اے آہدے، لیکن میں تہاکوں خالی وی نہ ولاوݨا چاہندا، کیونکہ تساں ہیوے خالی ولی ہوئی ماء دے ٻچڑے۔ ہائے ہائے۔ تساں ہیوے خالی ولی ہوئی ماء دے ٻچڑے۔ میݙی ہک دھی ہے، جیندا نام ہے رملہ۔ میݙا دل چاہندا ہے میں تہاݙی کنیزی اچ پیش کراں۔ میں تہاکوں آکھیا نا، ربط میں رلا کے گھن آوݨے امیر قاسم دے مضمون دے نال۔ میݙی ہک دھی ہے جیندا نام ہے رملہ۔ میݙا دل چاہندا ہے میں تہاݙی کنیزی اچ پیش کراں۔ سید ٹھڈا ساہ بھر کے ایندے پاسے ݙیکھ کے آہدے، خیال کر، پتہ ہیوی میں کیڑھی ہستی ہاں؟ میں عام ہستی نہیں، میں علی بادشاہ دا پتر ہاں۔ میں کنیز بݨا کے نہیں، اپݨی عزت بݨا کے گھن ویساں۔ چاچا، سوہݨی ہے کیتی ہے۔ کنیز بݨا کے نہیں، اپݨی عزت بݨا کے گھن ویساں۔ عقد بڑھایا، ٹرݨ دا ارادہ کیتا، ٹر ڳیا حسن امیر۔ سال دے بعد خالق کائنات نے ہک دھی عطا کیتی، جیڑھا حاضر ٻیٹھے ڳالھ اوندے نال، جیندا نام ہے نامی، جیندا اسم مبارک حسن مجتبیٰ نے رکھیا فروہ۔ جناب فروہ، جیویں معصومہ حسین کوں پیاری ہئی نا، ہائے ہائے، ایویں جناب فروہ حسن مجتبیٰ کوں پیاری ہئی۔ جیویں معصومہ حسین دے سینے تے سمدی ہئی نا، ایویں جناب فروہ امام حسن مجتبیٰ دے پاک سینے تے سمدی ہئی۔ مشیت ایزدی، خالق دے فیصلے۔ خالق نے اپݨی امانت واپس سنبھال گھدی، لیکن کوئی ایݙا پیار دی انتہا ہئی کہ امیر قاسم دی پاک اماں دا نام تاں ہئی نا رملہ، لیکن اس ٻچی دی کنیت دی وجہ توں ہر کہیں کوں نام رملہ بھل ڳیا تے نام مشہور تھی ڳیا ام فروہ۔ جیڑھا حاضر ٻیٹھے ڳالھ اوندے نال، ام فروہ۔ وت خالق نے امیر قاسم عطا کیتا۔ میں ویݨ دے قریب آ ڳیا۔ امیر قاسم عطا کیتا۔ 3 سال دا آ تھیا قاسم، جݙاں تیݙے میݙے امام حسن کوں ناویں وار زہر ملی۔ ہائے ہائے۔ کتویں وار چاچا؟ ناویں وار۔ متقدمین ایویں پڑھدے ہن، زہر ملی ہوئی ہے، جگر تے سیک ہے، ٹھڈا ساہ بھر کے آہدے، قاسم کوں آکھو میݙے نیڑے آوے۔ امیر قاسم نیڑے آیا، حسین بھرا کوں سݙو میݙے نیڑے آوے۔ سرکار امام حسین قریب آئے، عالیہ بھیݨ کوں سݙو میݙے نیڑے آوے۔ چاچا جݙاں تریہے نال آ کھڑن نا، حسن دی آواز آندی ہے، حسین اپݨا ہتھ ودھا ہاں۔ شبیر نے ہتھ ودھایا۔ امام حسن نے فرمایا، قاسم، چاچے دے ہتھ دے اتے ہتھ رکھ۔ جیڑھا حاضر ٻیٹھے ڳالھ اوندے نال، چاچے دے ہتھ تے ہتھ رکھ۔ امیر قاسم نے ہتھ رکھیا۔ سرکار فرمایا، عالیہ بھیݨ، توں قاسم دے ہتھ تے ہتھ رکھ۔ ہݨ ہک دفعہ سر چا کے ݙیکھیں میݙے پاسے، توں قاسم دے ہتھ تے ہتھ رکھ۔ جݙاں تریہے ہتھ ہک ٻئے دے اتے آئے نا، ٹھڈا ساہ بھر کے آہدے، میکوں زہر کھا ڳئی ہے۔ ہر پیو دے دل دی حسرت ہوندی ہے، میݙا پتر جوان تھیسی، میں اوکوں سہرے پیساں۔ تہاݙی منت پیا کرینداں، قاسم دی پارت پیا ݙینداں، ایکوں بنرا ضرور بݨائے، چاہے ہک لحظے دا ہی کیوں نہ ہووے۔ صدقے، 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 مالک ہے قبول فرماویں، چاہے ہک لحظے دا ہی۔ سوہݨے کوکاں مار کے رنے۔ بس اوں ݙینہہ توں بعد سارا مضمون میں چھوڑ ݙتا ہے۔ امیر قاسم دی ماں دی ہک حسرت، میݙا پتر جوان تھیسی، میں پتر کوں سہرے پیساں، میݙا پتر جوان تھیسی، میں پتر کوں سہرے پیساں۔ 10 محرم دی رات ہے، اللہ راسی اکبر دا بابا خیمیاں دا چکر ودا کٹیندے۔ چکر کٹیندی جا تے قسمت اتھاں گھن آئی ہے جتھاں اماں بھرڄائی دا خیمہ ہئی۔ قریب آ کے دید کرے، پتر کوں ہاں نال لائی ٻیٹھی ہے۔ پیشانی تے بوسہ ݙے کے ٹھڈا ساہ بھر کے آہدی ٻیٹھی ہے، پھردی ہوواں ہا تیکوں سہرا ضرور پواواں ہا۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، چاچا لکھ واری پڑھدا ہے۔ پھردی ہوواں ہا تیکوں سہرا ضرور پواواں۔ اچا رنا امیر قاسم، اماں تساں اڄ آہدے پئے ہو، نوکر ہاں سائیں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، پھردی ہوواں تیکوں سہرا ضرور پواواں ہا۔ قاسم دی آواز آندی، اماں تساں اڄ آہدے پئے ہو۔ تریجھی ݙیہاڑے میݙا غریب چاچا میکوں علیحدہ گھن ویندے، میکوں ونڄ کے آہدے، میں تاں کربلا اچ شہید تھی ونڄݨے۔ تیݙا عقد پڑھداں، بنری کوں نال لا، بیوہ ماء کوں نال رلا کے وطن تے ول ونڄ۔ تے میں ٹھڈا ساہ بھر کے آہداں، چاچا کجھ وی تھی ونڄے، بابے دی وصیت ہے، میں تہاکوں کلھا نہیں چھوڑ سڳدا۔ مالک کوکاں قبول فرماون۔ تاریخ پیا پڑھداں، میں تہاکوں کلھا نہیں چھوڑ سڳدا۔ اچا رنا اکبر دا بابا۔ ہنجوں پونجھݨ دی کوشش وݙی کیتی اکبر دے بابے، لیکن بھراواں دیاں رنیاں ہویاں اکھاں بھیݨیں توں ڳجھیاں نہیں ہوندیاں۔ بھیݨ دے خیمے آیا۔ عالیہ ٹھڈا ساہ بھر کے آہدی، حسین، کلھا کیوں ودا رونیں؟ عالیہ، ایہو جیہاں منظر ݙیکھ آیاں، ایہو جیہاں الفاظ سݨ آیاں، میݙا ہاں لاندا ویندے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، جلدی ݙسا۔ رو رو کے آہدے، ہݨے اماں بھرڄائی دے خیمے دے نالوں گزردا پیا ہامی۔ پتر دی پیشانی دے اتے بوسہ ݙے کے ٹھڈا ساہ بھر کے آہدی پئی ہئی، پھردی ہوواں ہا تیکوں سہرا ضرور پاواں ہا۔ عالیہ، میݙا دل بݨ ڳئے، توں جو میݙی ادھ توں ودھ بھائیوال بھیݨ ہیں، اگر توں میݙا ساتھ ݙیویں تاں بھرا دی وصیت پوری کروں چا۔ جیڑھا حاضر ٻیٹھے ڳالھ اوندے نال، بھرا دی وصیت پوری کروں چا۔ ایہو جیہاں ݙکھا ویݨ کیتے جناب عالیہ نے، کربلا دی دھرتی ہل ڳئی ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، حسین، وصیت بے شک پوری کرینی ہے، لیکن ہکے سوال دا جواب ݙے، جئیں پیو دے پتر دی شادی ہووے، او خوش تھیندن یا ایویں روندن جیویں توں کھڑا رونیں؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، عالیہ، میں کݙاہیں نہ روواں ہا، اڄ مدینہ ہووے ہا، میں وی خوشیاں مناواں ہا۔ مدینہ کربلا اے، ہݨ میں امیر نہیں، میں پتراں مویا حسین۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، ہݨ میں امیر نہیں، میں بھراواں مویا، میں حسین ہاں۔ بی بی the آواز آندی، پریشان نہ تھی، اڄ میکوں عالیہ نہ سمجھ، نہ، اڄ میکوں حسن بھرا سمجھ۔ ہائے ہائے، میݙے محنت دے الفاظ ہن، قدر کریسو نیاز حسین۔ اڄ میکوں عالیہ نہ سمجھ، اڄ میکوں حسن بھرا سمجھ۔ ادھا انتظام تساں کرو، ادھا انتظام میں کرینی۔ ہو سڳدا انہیں ݙو ویڑاں دے اتے میں منبر چھوڑ ونڄاں تے میدان پڑھݨ دی میکوں ضرورت ہی پیش نہ آوے۔ ادھا انتظام تساں کرو۔ بی بی the آواز آندی ہے، اچھا حسین، حکم کر، میں کیڑھا انتظام کرݨا ہے، تساں کیڑھا انتظام کرݨا ہے؟ امام حسین پئے فرمیندن، توں شادی دی تیاری کر، توں پردہ داراں تک اطلاعواں پہنچا، میں قاسم دا عقد پڑھدا ہاں۔ ہائے ہائے، میں قاسم دا عقد پڑھدا۔ ٹر پیا حسین بادشاہ۔ چاچا، اٹھویں قدم تے ہئی حسین بادشاہ، جو کنڈ پچھوں جناب عالیہ دی ٻڈی ہوئی کوک آئی، ہائے غربت، ہائے ہائے، ہائے میں آلا راسݨ دی غربت۔ شبیر انہیں قدماں توں واپس ولا۔ عالیہ، ہݨے میکوں تسلیاں ݙیندی رہ ڳئی کہ میکوں حسن بھرا سمجھ، میں تیݙی ادھ توں ودھ بھائیوال بھیݨ ہاں۔ ہݨ غربت دے ویݨ کیوں کرینی؟ سر چا کے نیاز حسین ݙیکھ میݙے پاسے، جݙاں کہ غربت دے ویݨ کیوں کرینی؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، غربت دے ویݨ نہ کراں تاں ٻیا کیا کراں؟ توں اٹھویں قدم تے ڳئے، میکوں دستور زمانہ یاد آ ڳئے۔ جݙاں کہیں بنرے دی شادی ہووے، بنرے دی شادی کیتے پہلے مہندی دی ضرورت ہوندی ہے، مہندی دے کیتے پاݨی دی ضرورت ہوندی ہے۔ میکوں اللہ دے ناں تے ݙسا، تریجھی ݙیہاڑ دا پاݨی تاں ہے کوئے نہ، میں مہندی کیتے پاݨی کتھوں گھن آواں؟ او میݙا اللہ راس بھرا۔ صدقے، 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 نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ مہندی کیتے پاݨی کتھوں گھن آواں؟ چھوڑ ݙتا سارا مضمون۔ سید دی آواز آندی ہے، بھیݨ مہندی ڄاݨے، تساں ڄاݨو۔ میں قاسم دے عقد دی تیاری کرینداں۔ علی اکبر دا بابا ٹرا، خالی جام علی دی دھی نے چایا۔ ہݨ جیڑھا حاضر ٻیٹھے ڳالھ اوندے نال، خالی جام چایا۔ زین الابا دے کول نہیں ڳئی، چاچا اکبر دے کول نہیں ڳئی، غازی دے خیمے نہیں ڳئی، ہک خالی خیمے دے وچ آ ٻیٹھی ہے۔ جام اپݨیاں ترے ݙینہہ دیاں تسیاں اکھیں دے سامݨے ودھایس۔ جام ودھا کے ٹھڈا ساہ بھر کے آہدی، کل عون و محمد دے ویلے نہ وسائے، ہݨ وس پوو، میں یتیم کوں مہندی لینی ہاں۔ اگر ہݨ ہی نہ روسیں تاں کیڑھے ویلے روسیں؟ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ وس پوو، کل عون و محمد ویلے نہ وسائے۔ میں یتیم کوں، نوکر ہاں سئیں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہیا میں، میں یتیم کوں مہندی لینی۔ میں تہاݙے کول سوال کرینداں چاچا، ترے ݙینہہ دی اتھاں تسی ہئی، کتنیاں اکھیں وسیاں ہوسن؟ کجھ مہندی تر تھئی، کجھ خشک رہ ڳئی۔ بے اولاد بھیݨ دے قریب آئی ہے۔ بھیݨ، قاسم کیتے مہندی لو آئی ہاں۔ بی بی نے نگاہ کیتی، اماں دی ڄائی، اصغر کوں تاں پاݨی نہیں ملدا، معصومہ تاں پاݨی ڳولیندی ودی ہے، تہاکوں پاݨی کتھوں مل ڳئے؟ اے مہندی کیویں لوائے ہو؟ میکوں ݙسو ہا، کجھ حصہ میں رلاواں۔ نیاز حسین توڑ تک سر چا کے ہک دفعہ ݙیکھ میݙے پاسے، ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، جیڑھا حصہ ہئی میں رلا چھوڑے، ہݨ ہکو کم کر، توں اے مہندی اپݨے کول رکھ تے میں کانڈھا ݙتی آواں۔ میں پڑھ چھوڑا، تساں سݨ چھوڑا، جناب فضہ جیویں سݨے نا، ایویں کہیں نہیں سݨا۔ قریب آئی ہے، رو رو کے آہدی ہے، نوکراں دے ہوندے تے مالک کانڈھا ݙیوݨ ویسن۔ میں نوکرانی جو کھڑی ہاں، میں کنیز جو کھڑی ہاں، میں ونڄ کے ہر کہیں کوں کانڈھا ݙے آنی ہاں۔ تساں وی ݙیہدے ہوسو کانڈھا ݙیوݨ آلے، لیکن کربلا دے وچ کانڈھا ݙیوݨ آلی او ہے جیندے سر دے وال کھلے ہوئن، سر دے وچ خاک ہے، کمر دے نال کپڑا ٻدھی ودی ہے، ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، جلدی آؤ، اللہ راسی سہرے پیا پیندے۔ جلدی آؤ، یتیم سہرے پیا پیندے، جلدی آؤ، حسن دی نشانی۔ صدقے، صدقے، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ اللہ راسی، نوکر ہاں چاچا، سہرے پیا پیندے۔ ہائے ہائے، جݙاں وی کہیں کوں شادی دی اطلاع ملے، پہلے پہلے شادی دا خرچہ چیندے۔ ایویں ہے نا سئیں، شادی دا خرچہ چیندے۔ کہیں بی بی نے برقع چایا، مصائب تاں میں پڑھ چھوڑے، نوکر ہاں، لکھ واری پڑھاں۔ کہیں بی بی نے برقع چایا، نوکر ہاں سئیں، نوکر ہاں، کہیں بی بی نے برقع چایا، کہیں نے چادر چائی۔ بھائی جان، کہیں بی بی نے در چائے، ہر کوئی چا کے ٹر پیا۔ کوئی بی بی آہدی ہے سنڄ مدینہ، کوئی آہدی ہے برباد مدینہ، کوئی بی بی آہدی ہے ہائے امیر قاسم۔ ایہ ویݨ کریندیاں آندیاں نے۔ ہک بی بی ہے، سر چا کے ݙیکھے نیاز حسین میرے پاسے، ہک اللہ راسی بی بی ہے جیڑھی کوفے دے پاسے منہ کیتی کھڑی ہے تے ٹھڈا ساہ بھر کے آہدی کھڑی ہے، توݨے ہݨ تاں ول آؤ ہا بھرا سہرے پیندے وے۔ توݨے ہݨ تاں ول آؤ ہا، ماء رستہ کھڑی ݙیہدی وے، او میݙے سو۔ صدقے، صدقے، نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، توݨے ہݨ تاں ول آؤ ہا، بھرا سہرے۔ میݙے حصے دے آنسو آ ڳئن، میں ویݨ نہ ہی کراں، میݙے حصے دی مجلس ہو ڳئی۔ لیکن ݙو ویݨ کرینداں، مزید ݙو ہنجوں آ ونڄن، مغفرت دا سامان ہو ونڄے۔ شبیر دی آواز ہوندی، اصغر دی ماں، اصغر دی ماں، کوئی پوشاک ہئی تاں ݙے، میں بنرے کوں پوشاک پوینداں۔ میں طول نہ کراں، نہ پڑھدا بند، نہ پڑھدا مرثیہ، ݙو اتھائیں ویݨ کرینداں تے ممبر بھرا دے حوالے کرینداں۔ کوئی پوشاک ہئی تاں ݙے، میں بنرے کوں پوشاک پوینداں۔ بی بی the آواز آندی ہے، مدینے موجود ہئی، لیکن کربلا کوئی نہیں۔ کہنا جناب عالیہ نے، بی بی قریب آئی ہے۔ حسین، میں آکھا نہیں، اڄ دی ݙیہاڑ میکوں عالیہ نہ سمجھ، میکوں حسن بھرا سمجھ۔ تیݙے نال انتظامات میں کروینی۔ ہݨ کر ماتم دی تیاری، ݙو دے ݙو ویݨ تیݙے حوالے کرینداں۔ جݙاں عالیہ دی آواز پئی آندی ہے، اڄ میکوں عالیہ نہ سمجھ، میکوں حسن بھرا۔ شبیر دی آواز آندی ہے، وت تیݙے کول اگر کوئی پوشاک ہے تاں گھن آ، میں بنرے کوں پوینداں۔ بی بی آہدی ہے، پوشاک ضرور ہے، لیکن سیتی ہوئی کوئے نہیں۔ سید دی آواز آندی ہے، جیڑھے حال اچ ہے گھن آ، میݙا لحظے دا مہمان بھتریجا ہے۔ نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، کرلا کے روئے تھئیں، ہکو ویݨ کرینداں، ممبر بھرا دے حوالے کرینداں۔ جیڑھے رنگ دے وچ ہے پوشاک گھن آ، میں اللہ راسی کوں پوینداں۔ بی بی پوشاک گھن آئی ہے، سیتی ہوئی ہئی کوئے نہ۔ شبیر دی آواز آندی ہے، کنڈ کر ونڄو، میں بنرے کوں پوشاک پوینداں۔ بی بیاں کنڈ کیتی ہے، شبیر نے ایں انداز نال درمیان اچوں پوشاک چاک کیتی، ایویں پوائی جیویں میت کوں کفن پوایا ویندے۔ کوئی بی بی آہدی ہے سنڄ مدینہ، کوئی آہدی ہے برباد مدینہ، کوئی آہدی ہے اڄ بابا ہوویا، او حسن بھرا دی نشانی ٻچڑا۔ صدقے، صدقے، صدقے۔ نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ میں کوئی تھکدا پیاں؟ نوکر جو ہاں، سارا مضمون جو چھوڑی کھڑاں۔ انہاں ویݨاں دے کیتے محنت کر آیاں۔ بنرے نے پوشاک پا چھوڑی چاچا۔ پوشاک پاوݨ دے بعد ہر علاقے دا دستور ہوندے، جݙاں بنرا پوشاک پا کھڑدا ہے، وت بابے دے قدماں تے ہتھ لیندا ہے۔ سر چا کے ݙیکھ نیاز حسین میݙے پاسے، قاسم سڄے ݙٹھا ہے، قاسم کھٻے ݙٹھا ہے۔ جیویں ماں نال روندی کھڑی ہئی، رو رو کے آہدی، کن ݙیہدیں او میݙا اللہ راسی ٻچڑا، کن ݙیہدیں میݙا یتیم ٻچڑا، ہݨ تیݙا چاچا ایہو اے، تیݙا بابا ایہو اے۔ قاسم نے چاچے دے قدماں تے ہتھ لایا، ہتھ لا کے ہٹدا پیا ہئی۔ شبیر دی آواز آندی، اصغر دی ماں، کوئی چیز ہئی تاں گھن آ، میں بنرے دا صدقہ ݙینداں۔ ہݨ سینہ پیارا نہ کرے۔ اصغر دی ماں دوڑی ہے، جھولے دے وچوں 6 مہینے دا ٻچڑا چایا ہے، قریب گھن آئی ہے، ودھا کے آہدی ہے، ݙے چھوڑ صدقہ، متاں تیݙا بچ پووے۔ رو رو کے آہدی ہے، میݙی نبھ ویسی او شالا تیݙا یتیم بھتریجا بچ پووے۔ رو رو کے آہدی ہے، میݙی نبھ ویسی او شالا تیݙی دھی دا سردار۔ مائیک صحیح رکھیں، ہتھ تھوڑی کیتی ہے۔ آواز بیٹھی ودن۔ ہاں، ٹھیک ہے۔ یا امام المنتظر، یا وارث خون حسین، یا وارث خون حسین، یا امام المنتقم، یا امام المنتقم، یا وارث کربلا، یا وارث کربلا۔ بلند تر صلوات۔ اللهم صل على محمد۔ التماس دعا برائے۔